گوشاں یا روچے یا مردے کا آپے توکا بوگ گرگا۔ جاک کو، پریات کو، کمک، خدا کمک۔ یا قایقے آت گورئی۔ گوشی، واجہ تو بوگ گرگا، بیا سوار بی تر من نجات داں۔ گوشی، نہ، من خدا نجات دا، تو چی کارے ئے؟ برو۔ یہ شوک دیشیا دریکے پدا کوار رگا، کمک، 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 من نجات دے، من غرق بگم، بوگ گپتو مرتو۔ دگہ قایقے رسے۔ گوشی، واجہ تو بوگ گرگا ئے، دگہ تی آئی ریسان، من گندگاں تو پل پٹگا ئے۔ یا اللہ بیا سوار بی من قایقا ترا بچینو درے کنو برون ساحل رسینو۔ کہ برو بابا، من توکل بر خدا کتم، من مطمئن خدا من نجات دات۔ یہ ہم مرد قایق شو، شی جہ سپٹکی، جہ سپٹکی ہم دمو۔ شو بہشتا گیڈ کو خدا۔ پچے من نجات ندا؟ من اینچو توکل کتا بر خدا۔ شی نادان ابلہ۔ من دو قایق پہ تی نجات را داتگہ۔ ترا وتا کہ عقل نی، فهم نی، درک نی، تو وت استفادہ نکو، آ چیزی کہ من را داتگم پہ تی نجات، تو پس جتن را داتن، دگہ چطور تر پہ ترا بکنو؟ یہ چیزی کہ من شمئے خدمت پیشکش کت، منی براتاں، بفہمیت، فکر کنیت چیگی من گوشت۔ آہاں کہ زانت ہچی و آہاں کہ نزانن بگشوں کہ یہ واکسن ہم مثل ہما قایقیں، خدا پہ شمئے نجات را داتہ، پہ شمئے خانوادہ۔ برو استفادہ کنے۔ خدا و گولی و سیچن و یہ چیز کپسول نزیری نیاری شمئے دپے توکا ندا۔ اسباب و وسیلہ کہ پہ شمئے نجات رای داتہ ہمیشیں۔ چہ یہ داستاناں، چہ یہ تمثیلاں عبرت بگرے، درس بگرے، یاد بگرے، تفکر بکنے، تدبر بکنیت۔ سلامت بات۔